Oui. Bonjour. Ça va? Ça va, Akhay. Qu'est-ce que tu as fait? C'est un gars. Je ne suis pas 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 un gars. Ça va, Akhay. Ça va? Zata ya halim da sawa pa marraj ana la fi bel jay da madam da marraj wallahi za alani ya kai miskila nak toujours ma madam nak madam nak da inti yom da kula da gita ana yom da kula wore ta mara da mata duka madam da mayan fa wallahi kan mashid da mara salte mara mayan fa mara da gidar duka da mara gisa da kan mata huce da rasa gawi mai sama kalam mara da ba wasi ta duka mala madam da mayan sama kalam illa mayan fa marraj wallahi mara da wasi mara na hai mara da nan ne kalli zata ai maketra ah mara nak da mat duga mati anti wasi wasi be chaki ah anti shawli nak da anti ne ha kan gaja shawli nak da na india ka indi go bisi amaro anti ne da kula anti anti tin da anti ne da mai anti ko ai ha ruwa ya gidan su ko fijil ga na mai wanda inta sa sawa pa ke da batan tu suba tin ngi ke ba ha kusi wa za ku indi Zara. Na? Anta haji indi ya wane di. O indi baka na matu gushi wa? Baka na da wane gumi gushi wa. Da matu gushi? Ayo. Ni wala salte gikir da alme gibi de nashara. Inti di wala gibi de alme nashara be. Sere. Ni wala tada da wane baka na matu gushi de mara kev indi. Baka di dino mi besi. Ta ako alme da. Da shi ma wata. Da shi ai. Inda ashi digi wala shi. Ah, juza ne da digi bi shi ke. Aki ji sama sai ta. Inda wata da shi mata digi da shi ne indi. Ha? Ti ba harai da shi ante tin gurus. Wala ma she suk da badiri. Suk din indi de wala shi wala ki gadi sai la na da ma dila. Eh shi nari raki ba ma da ana ni raki. Eh, inda da shi ma ba sai ta ko taji karam ke ke. Inda da hai. Ma da ki ne mu ka da ba da haji la hawane di. Kamu kena nak bet sama kita haji, mana Allah kita dalam zaman yang sama. Awak ni di, kamu hari ini sudah nak kita kari ini santai sahaja tu kita sampai dah Allah kita kita. Ini hari ini bank lagi masih nak kita tu. Mana kita beri? Mana kita beri? Abi abi betul mata kita awak ni di. Nasi kita beri. Ini saya yang tahu juga betul cara kita di Burkina Faso. Mana kita mana kau tu? Salte mara salte mara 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 gike bon. Ana ji tarabe tak batan. Mata ji hawani dai amshi salte. Aba na ki amshi qiyame ki hawani di. Bana mara mana go. Assalamu alaikum. Alhamdulillah. Hey, ya tu deh. Abang. Kenapa kan? Rajili tak gani. Rajili tak gani. Anshi beki. Anshi beki. Ana lagi nak cai makan si beki. Apa saya tak gani? Ada ke cium perutalah tu jadi kapal tiga anshi. Anshi. Ana mana dua ada. Asal beki ni perut rajin macam ni tu gula. Jaga. Alhamdulillah ni syukur tak rajin. Illa kau biasa. Aiyom, aiyom, aiyom kan saya. أنا حركة دائما دور الله، ها؟ البدي أسأل جدي إللي تجيء شنو أنا؟ أنا كل هذا كل جاي كيف؟
علي اللي كله رجال ما فيه وهو اللي تجيب ده راجل دجاني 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 علي دو برجع كم من الراجل ذاته ما هو اللي بس كنا بس كنا بس كنا أنا أي يوم جاي أنا بس والله السلام عليكم وعليكم السلام جماعة زيد الحمد لله ما شاء الله بارك الله الحمد لله الحمد لله أخوي فضل كيف أخي فضل الحمد لله يوم كتير ما شاء الله الحمد لله الحمد لله ما شاء الله يسلمك أرجع ما على ترده أنت نوريك بقى البيت دي أنا نوريك جاء بروت على ده نعم سميت زين نعم انا قلت انا ما ادور اسوي وكي ده الراجل كله ما فيه ايوه وقبل في بيتي بيت الراجل خلاص تقف نعم سميت نعم خلاص الثلاثه جاء يوم دورت شنو ولا كان قبلت بتن ده انا فرشك وريتها ده زين زين وهو السلام على جاء انت جبت رسالته ما سالته زي والله ما سالته انا ساله اه ما تساله وما سالته اها هذا انا ساله انا انت لو انت تعرف اول بلا يجي بيت ويقبل كيكيرا انا المنظر اللي انا مساله وشنو كان من عم بنات هو راجل هذا اسال اسال آه. انت ما اسال انا جاب علي راجل هو جاب حرك بس انت انا نقول ما جاي انت مشير دبدري من انت انا مشير سوق ما سوا اجل بجيب غير وقف انا ذكر نا بدا ركب هو جرى إلا يدقيني فات بحر رفيق أنا وياك شرب إلا أي يوم يوم شيء شرب بس يجودا يدقيني كي أنا جد لاب بني ترى دهنا قرار عندنا أجي كتاب تسمع كلام ده هذا كذا تسمع سي ده أنا ما سألت كلام ده ما فهمت وأنا حالة أكيد أنا عندي تقول كل راجل ده كويس راجل ده هو يشرب شكران وشكران يشرب تعرف زي نار يشرب شكران ده شكر عدل يوم يعرف وأني ما يعرف كل هذا هو يجرى لو في هذا أقرب أقرب بس يسي ثلاثة. بناء ديو ما با. ما با. ما بيا ما في. كان غورو زانة عندي كتير. كان غورو زانة بقولي عندي. أكيد. الراجل لي هو سكران. يجي بيت. الواي دي ده. ولا لا سكران غورو. سكران بقول لك أنا أسوأ سوارة. نعم. الاثنين دي. قال هاتا نار. إيش هاتا ده كود نار جاي يوجي ده. ولا هو يوجي ده ولا نار يوجي ده ولا هو يوجي ده. نار يا يركبه. عشان ده بيتوا الشاكي. أي أبا. بقولي تأخر والله ما تمرق أنا كان نار تجار أراجي كرمة يا تقول يا أرفع. استركبة أنا نار استركبة. نار تركبة ولا أي تركبة. أقولي داخل والله كان جرى أنا نموت ولا ما يموت. سمي سي. أقولي داخل متى ما تجيب البيت. سمي. ها. سمي دي سي. أي. كلا عبد ناكي كان تسمره أقولي داخل. سمي. ها والله ما تجيب البيت. نعم نعم. والله. ها. لا كلام ما قرأت بتال أنا محلي يوم كم يوم ما تنادني أنا النادي كم هاي المشكلة أنا أصلا كل جاي من جامعة ده قلت علي إنه وش نشيب أخيرا كويس ولا فوت بيت كويس مرة سمع الله يديم أبي ها سمع شكرا أنا كل شيء نمشي جامعة صبي سمع شكرا زين أمي زين لو جينا كل النزة ما جينا شفته نعم النزة نعم البتين البتين برشلة بنيجي نعم أكيد وكل سكران كم كان أنا كم سكران ده نعم مرتا كان جاك رواي بيجو يجي السلام عليكم وعليكم السلام الحمد لله ما شاء الله الحمد لله أخوي ده شغل سوادة ما عدل ما عدل وراه شغل سوادة ما عدل أكيد تقال بنين لما راجع مرة واحد بدأ أكون كورتلاتة ثلاثة مرات أكيد أنت قول عندك والله زين كورتلاتة ولكن هسا هناسا سوا وهو ذات ندم اهلا نهارني انا لياني قال كي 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 انا سويتك كي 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 وبني ماشى بيته بنيدي انا شفت كده بيت بلا مره ما يشابي خلاص ما ورته لو كنا نشوف ابا بنيره كان عايز لنا بنيه قال من قبله في بيت كان ما صدق كلها دليل وين مسو يا مش الكي جينا لو كنت فهمت كلامه فهمت انا كلام علي هدي هو يجي كي انا شنو علي وكنا يعجي سي هاش من ده هاي يعجي هاش من ده كنت ما أقول السفاري هنجي نعم هسا أنا ده مرة واحد بان لك لكن هسا من جد ما ياتو رفيقك ده هلوا شغل كي كان ما يندى ياتو كي ما في شيء ياتو يندى سيبسيون شان ده هسا أي عام دور نسمك لكن قبل نسمك ده حالين ناري بنيتي ده
Zahra. Ta kuni amfa. Azara gida ma rafiga jo kalmi kalmi go bulgi fi betki. Wa hada gubali go bulgi da alli hasa indi ga yade faraja ge hajjetile simida alli hukuli haji nasma go. Asa ana kula shol jabanini wa la zeta nadim gidam da shol da mur je ligani ajik. Mishilla. Bet ga jidida ma halu. Mishilla. Wa shol asa saweta da zata ke balaniti. واي اي نادم ده يقطع مين ده انت شكرا انا اسا شريف واسا انا كل عليا ده شال يا دور ربي الله يهديني انت شغل لك ما لي سي في حياتي انا نزل خطو شروط ثلاثه ونحط بيمشي نعم سميتا بريمير دي البنيه دي بتمات فرشه ده واحد نعم الاثنين دي بنيه دي تنتهي برج بدر تمشي تا سوق نعم سميتا ها الثلاثه اللي بتن ده ما تتشكر شكرا خلاص شكرا خلاص مره انا ماشي.